بوغۇم كېسەللىكى بىلەن ئاغرىغان تۇغقانلار كۈندىن-كۈنگە كۆپىيىپ مېڭىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ بوغۇم كېسەللىكلىرى، بۇلار رېۋماتىزم دەيمىز، ئادەتتىكى نوقرەس، كىچىك بوغۇملار ئاغرىقى، چوڭ بوغۇملار ئاغرىقى دېگەنگە ئوخشاش مۇشۇ ئاغرىقلار بىلەن ئاغرىۋاتقان تۇغقانلىرىمىزنىڭكى مۇشۇ ھەرىكىتى توسقۇنلۇققا ئۇچراپ، ناھايىتى بەك قىينىلىپ كېلىۋاتىدۇ. ئەمدى تېبابەتنىڭ دورىسىنى يەمدۇ بۇنىڭدا، غەرب تېبابەت دورىسى يەمدۇ، نېمە دورىسى يېسە، بۇ ئاشقازاننى بۇزۇپ قويىدۇ، بۇ بوغۇم كېسەللىكلىرىنىڭ دورىسىچە. ئەمدى بۇ بوغۇم كېسەللىكلىرى كۆپرەك نەدە كۆپ ئۇچرايدۇ دېگەن چاغدا، ئادەتتە سوغۇق مۇھىتتا. بۇلارمۇ بىزنىڭ مانا شىنجاڭ رايونىمىزدا، شىمالىي شىنجاڭ رايونىدا، مەسىلەن، غۇلجا، ئالتاي قاتارلىق شىمالىي شىنجاڭ جايلىرىدا، مۇھىتى سوغۇق جايلاردا بوغۇم كېسەللىكلىرى بەك كۆپ. ئەمدى بىز بۇ يەردە بوغۇم كېسەللىكلىرى پالانى سەۋەبتىن كەپ چىقىدۇ، ھوي، ئاقىلايدۇ، ساقالايدۇ دېمەكچى ئەمەس. بىز زادى مۇشۇ بوغۇم كېسەللىكى بىلەن ئاغرىغان ئادەملەر قانداق قىلىش كېرەك؟ بۇ كۆپرەك سوغۇق مۇھىتتىن بولغانلىقى سەۋەبىدىن كىچىك چېغىڭىزدىن باشلاپ ئۆزىڭىزنى ئىسسىق ساقلاشقا ئادەتلىنىڭ. ئىككىنچى بىرسى، ھەر خىل مۇشۇ بوغۇملارغا ئىشلىتىدىغان ھەر خىل مايلىرىمىز بار. قەلەمپۇر مېيى دەيمىز، يىلان مېيى دەيمىز، ھەر خىل ئېچىتما مايلار. بۇنداق مايلارنى سىزنىڭ بوغۇمىڭىز ئاغرىمىغان بولسىمۇ، بۇنى ئىشلىتىشكە ئادەتلىنىڭ. ئەمدى جەنۇبىي شىنجاڭغا قارىغان چاغدا، شىمالىي شىنجاڭدا، بۇلارمۇ غۇلجا دېگەنگە ئوخشاش ئالتاي، مۇھىتى سوغۇقراق، مۇشۇنداق يۇرتلاردا نېمە ئۈچۈن بوغۇم كېسەللىكلىرى كۆپىيىپ كەتتى دېگەن چېغىمىزدا، بۇ ئاشۇ مۇھىت بىلەن مۇناسىۋەتلىك. ئاندا بولسا، ئۆزىڭىز ئاغرىپ قالدىڭىز، مۇشۇ بوغۇم كېسەللىكى بىلەن ئاغرىغان بولسىڭىز، سىزنىڭكى 7 ياش، 8 ياش كىچىك بالىلىرىڭىزغىمۇ بۇ ئىرسىيەت قىلىش ئېھتىماللىقى بەك يۇقىرى. شۇڭا بۇ بالىلىرىڭىزنىڭكى بۇ بوغۇمى پۇتى ئاغرىمىغان بولسىمۇ، ھازىرقىدا ئەمدى ياز پەسلى كەلدى، ھەر خىل ئېچىتما مايلىرىمىز بار. ئاشۇنداق مايلىدىن مايلايلى، قەلەمپۇر مېيى بار، مايلايلى، يىلان مېيىدىن مايلاپ قويلى بالىلىرىنى. ئۇنىڭدىن بۆلەك ھەر خىل يەرلىك تېرىگە ئاتقان، مۇشۇ قوينىڭ تېرىسىگە دەيمىز، ئاينا تېرىگە ئاتقان مۇشۇنداق يەرلىك ئۇسۇللىرىمىز بار. بالىلىرىمىزنى يىلدا بىرەر قېتىم ياكى بولمىسا 2-3 يىلدا بىرەر قېتىم بولسىمۇ تېرىگە ئېلىپ داۋالاش قىلىپ قويلى. مۇشۇنداق قىلساق، بىزنىڭ بوغۇم كېسەللىكلىرىمىزنى، جەمەت خاراكتېرلىك مۇنداق كېسەللىكنى ئازلايتقىلى بولىدۇ. بۇنىڭدىن پايدىلىنىپ قالساڭلار دېگەن ئۈمىدتە.